بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اپݨے تلیں کوں اساں سپرے کریندے پیوں ݙوجھی۔ تے ماشاءاللہ تل چنڳی کنڈیشن وچ ہے، تل کھدا آندے ماشاءاللہ۔ کل ولا ایکوں جیڑھا نا اساں پاݨی لیسوں، پاݨی لا تے پاݨی لاوݨ دے نال اساں ایکوں سپرے، اپݨا سوری، اساں ایکوں جیڑھا نا کھاد ݙیسوں گوارا سرسبز۔ کھاد ݙے تے ایکڑ بوری کھاد ݙیسوں انشاءاللہ۔ او ولا مزید تفصیلات کل دی ویڈیو وچ تہاکوں ݙسیسوں۔ اڄ اساں ایکوں سپرے کریندے پیوں، سارا جوان جیڑھا نا سپرے تے جپیا ودے، ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ جوان سپرے کریندا ودے، جوان سپرے کریندا ودے، اے ݙیہدے پیو تساں، بہترین ماشاءاللہ۔ اے ہے تلیں دی پوزیشن۔ تیلا تھوڑا بہتا ٻہوں لڳا ودے تے ماشاءاللہ جیڑھا نا تل سارا ہݨ ماشاءاللہ ٹھیک تھئے۔ پہلی کھاد اساں ایکوں یوریا تھوڑی تھوڑی مطلب ݙتی ہاسے۔ جتھاں چھوٹا تل ہا مثال دے طور تے، او ماشاءاللہ اے ہݨ تساں ݙیہدے پیو، اے تھوڑا جیڑھا نا ہݨ اے پوزیشن ہے ماشاءاللہ، تل ظاہر تھیا ہے تے پھلی تے اندا ویندے تے اساں جیڑھا نا ہیکوں ہݨ سپرے کریسوں، کریندے پیوں، سپرے کریندے پیوں تاکہ ایکوں سپرے، ہک تاں ایکوں سپرے ݙکھاؤ ویندے تے تل مچھر دے اندا، ماشاءاللہ چنڳا تھیندے اندا۔ تے تہاکوں جیڑھا نا اساں ݙکھیندوں اساں کیڑھی کیڑھی سپرے کریندے پیوں۔ اساں سپرے جیڑھی کریندے پیوں، ٹال سٹار کریندے پیوں۔ اے سٹی اندوں اساں فی ٹینکی اچ 50 50 تے 50 50 تے اے اساں جیڑھا نا ہیندے علاوہ اساں کوراجن وی نال رلیندے پیوں تاکہ کیڑا نہ لڳے۔ نال نال جیڑھے نا تساں ݙیہدے پیو اے مونگیاں ہن، مونگیاں دی وجہ توں ہیکوں کیڑا لڳدے تے ہیں وجہ توں اساں اے کوراجن وی نال کریندے پیوں۔ اے ݙیہدے پیو تساں جیڑھا نا کوراجن دی دوائی بڑی لاتھی ہے۔ فی ٹینکی دے وچ اساں ہیندی ہک دوائی دی بوتل جیڑھی استعمال تھیندی ہے، پنج ٹینکی دی اساں کریندے پیوں۔ تے انشاءاللہ بہتر رہ ویسی۔ تے اے ݙیہدے پیو تساں سارا جوان آ ڳیا، اساں مزید ہنیں کولوں انفارمیشن گھنسوں کیا کریندا پئے کیا۔ ہاں سئیں گودا، حال ݙیو۔ ٹھیک گودا۔ کیتی پیو سپرے؟ جی ہاں۔ کیڑھی کیڑھی کریندے پیو؟ ہک ٹال سٹار ہے تے ہک کوراجن ہے گودا۔ اچھا، ٹال سٹار چوکھی سٹی آندی ٹینکی اچ؟ 50۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہیندے علاوہ جیڑھی ہے نا، اے چوکھی سٹی آندی اپݨا کوراجن، کتنی ٹینکی نے بڑی پئی؟ جیڑھی بوتل ہے نا، ہاں۔ اے پنج ٹینکی دی بڑی آندی ہے۔ ہاں، بہترین، بہترین۔ کیا پوزیشن ہے؟ رزلٹ ٹھیک ہے ماشاءاللہ۔ رزلٹ ٹھیک ہے۔ تے ہیندی اپݨا تلیں دی کیا پوزیشن ہے؟ ٹھیک ہے۔ بہترین ہے نا؟ جی ہاں۔ ہݨ صحیح تھی ہے نا؟ ہݨ صحیح تھی ہے۔ دھرتی کنوں ٻاہر نکل آئن؟ جی ہاں۔ اچھا، مزید کل جیڑھی نا اساں ایکوں سب پاݨی لاوݨے۔ جی ہاں سر۔ پاݨی نال اساں کیا کرݨے ایکوں؟ کھاد ݙیوݨی ہے۔ کھاد کیڑھی ݙیندے پیو؟ کیڑھی ݙیندے پیو کھاد؟ گوارا۔ گوارا ݙیندے پیو؟ جی ہاں۔ ایکڑ بوری ݙیندے پیو؟ جی ہاں سر۔ چلو، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ہݨ تل بہتر تھی ڳئے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تائیں بر وقت پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔